أغنية اليوم كتبها المبدع الأستاذ كريم العراقي، هي شوية كوميدي، يعني كوميدي و طلع شخصيتنا الحقيقية شوي. شخصية المتزوجين أثناء بالبيت مرات من احنا نقول بالعراقي يتناقروا مع بعضهم، احنا نقول في تونس نكد يعني شوي. هو يصيح مظلوم وهي تصيح مظلومة، وما تعرفي مين بيهم المظلوم الحقيقي. يلا نغني ساعة؟ يلا نغني يلا ساعة. أنا بشخصك احتاريت، أنا بشخصك احتاريت، دخت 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 وبصدري حسرة حزينة قبالي بالبيت، حزينة قبالي بالبيت، وأميرة الفرح برا. ليش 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 يا يسرى محنوش؟ ساعة وكسر مرايتي وامشي على عنادك، ترى ظالمني وانا المخلصة متعذبة ومتمرمرة. ساعة ايه والله ساعة، ساعة ايه والله ساعة، ساعة وكسر مرايتي وامشي على عنادك، ترى ظالمني وانا المخلصة متعذبة ومتمرمرة. ساعة ايه والله ساعة، ساعة ايه والله ساعة، تتأخر بطلعاتك وما تنتهي سهراتك، وتتأخر بطلعاتك وما تنتهي سهراتك. عيني البيت ما اريد سجن، راعي شعوري وقدره. ساعة ايه والله ساعة، ايه والله ساعة. لا يا قلب هدي اللعب، بالغتي زودتيها، لطفا رجاء رحمة أعصابي لا تشعليها. لا يا قلب هدي اللعب، بالغتي زودتيها، لطفا رجاء رحمة أعصابي كهربتيها. ويا أصحابي لو سهرة سهرت من عيني تطلعيها. ساعة أنا اللي ساعة، ساعة أنا اللي ساعة. شعوري وقدره. ساعة ايه والله ساعة، ساعة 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 ساعة. أنا بشخصك احتاريت، دخت وبصدري حسرة حزينة قبالي بالبيت، وأميرة الفرح برا. أنا بشخصك احتاريت، دخت وبصدري حسرة.